الرحیم۔ السلام علیکم ناظرین، ماڑا ناں ہے محمد ثاقب سرور، تساں تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل کوٹلی ٹی وی۔ امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہوسو۔ جی، جس طرح کہ تساں کی پتہ ہے کہ ماڑے چھوٹے بھائی جڑے عاقب سرور صاحب ہے، انہاں نی شادی سی، اور شادی نے حوالے نال تساں کی پتہ کہ جسلے اپنے گھرے وچ شادی ہوئے تے بندہ ظاہری گل جڑا بڑا بندہ ہونا، اس نی کوئی تھوڑی ذمہ داریاں ہونیاں۔ اساں پوری ویڈیو نہ سے بنائی سکے، کچھ کلپس بنائے سے جس نا پارٹ 2 تساں نال اساں شیئر کیتا سا۔ اج فائنل اس نا اساں جڑا پارٹ سا، اس کی اج اساں تساں نال شیئر کرساں۔ لیکن اس تھی پہلے کہ ہن چونکہ شادی ختم ہوئی چکی، ساڑے بھائی ہور وی اساں نال موجود ہے۔ سب تھی پہلے جناب عاقب صاحب کی بہت بہت مبارکباد جی۔ خیر مبارک جی، خیر مبارک۔ اور اس تھی بعد سو جناب جڑے وی بھین بھرا آئے، انہاں نا شکریہ ادا کری سکنے ہو ساڑے چینل نے حساب۔ میں سارے سنگی ساتھی جڑے وی شادی تشریف لائے، انہاں نا شکریہ ادا کرنا، بھین بھرا جڑے وی آئے۔ تے بہت دلاں نال جڑا نا شکریہ ادا کرنا۔ اچھا، ایہہ گل دسو کہ کہہ جیاں فیلنگز ہونیاں جسلے بندہ شادی کرنا ہونا، اس ٹائم تساں تے بیٹھے ہوئے ہونے ہو، کہنے ہو، کم کاج تے اساں کرنے، کیوں جی بھائی وسیم؟ بھائی وسیم تے میں کافیاں ذمہ داریاں، ظاہر کہ بڑا ہی بھرا ہونے نے ناطے۔ تے سب تھی پہلے جناب میں وی اپنی طرفوں، بھائی عاقب صاحب نی طرفوں، بھائی وسیم صاحب نی طرفوں، جتنے وی ساڑیاں فیملیاں انگلینڈ تھی آئیاں، ساریاں نا بے حد شکریہ ادا کرنے آں۔ اس توں علاوہ ساڑے کافی سارے عزیز دوست سے، جنہاں اتھا تشریف لائی ہے، بھائی عدنان ڈڈیال تھوں، اس توں بعد چوہدری اخلاق صاحب جڑے ایم ایل اے، او ساڑے کول اتھا آئے، اشفاق صاحب جڑے پی ٹی آئی تحصیل سہنسہ نے صدر ہے، او ساڑے کول آئے، اور خان ظفر خان صاحب نا وی اساں بے حد شکریہ ادا کرنے آں کہ جنہاں برات آلے دھیاڑے وی اساں کی مکمل ٹائم دتا اور ولیمے آلے دھیاڑے وی ساڑے کول کافی ٹائم انہاں اتھا گزاریا۔ اس توں بعد بھائی فیضان اور بھائی عتیق جڑے ساڑے کول اتھا سپیشل آئے، انہاں نا وی اساں بے حد شکریہ ادا کرنے آں۔ کوٹلی تھی ساڑے کافی دوست احباب وغیرہ آئے۔ پر آخنے نا مطلب ہے کہ جتنے وی ساڑے بھین بھرا ساڑیاں خوشیاں وچ شریک ہوئے، اپنا قیمتی وقت کڈی تے، سہنسے تھوں، ڈڈیال تھوں، کوٹلی تھوں، جس جس علاقے تھوں، سارے نا بے حد شکریہ۔ اور بھائی وسیم، تساں ایہہ گل دسو کہ شادیاں مختلف جڑا ہونیاں، اساں کافی انجوائے کرنے رہے ہاں۔ اس شادی پر تساں کیا کیتا، انجوائے کیتا نے کہ کوئی مشکلات تکیاں نے؟ اے جی، انجوائے کرنے واسطے تے چوہدری صاحب، محلے وچ کوئی اگے پچھے شادی ہویا، پھر بندہ انجوائے کرنا۔ جس ویلے گھر شادی ہویا، اس ویلے ذمہ داریاں ہونیاں۔ بالکل۔ مہماناں کی ٹھالو، بالو، روٹی کھلاؤ، اچھنے انہاں نال ملو گلو۔ صحیح۔ پھر آپوں پھر اتنا ٹائم تے نہیں ہونا انجوائے کرنے نا۔ صحیح تے۔ دویاں نے گھر چنگے لگنے۔ جس ویلے گھر بجنے تے اس ویلے آنے تھوڑا ڈنڈا آرام نال ماریا، ڈنگو ترے نے۔ بالکل جی، انہاں ایہہ گل دسی ہے کہ ڈھول جڑا نا ہمیشہ بیگانے گھرے وچ چنگے لگنے، اپنے گھرے جڑا ڈھول بجنے والا کافی ذمہ داری ہونیاں۔ البتہ ساڑی اس طرح ویڈیو جاری رہسی۔ سارے نا ایک باری پھر بے حد شکریہ۔ ہن تساں جڑی ساڑی برات تے ولیمے آلے دھیاڑے نے ساڑے کول کچھ جڑے کلپس ہے جڑے اساں کٹھے کیتے، او اساں تساں نال شیئر کر لے آں۔ تے ہن تساں ساڑی ویڈیو نے نال نال رہسو۔ کہ اج ساڈے یار دی شادی اے، سوہنے دلدار دی شادی اے۔ کہ اج ساڈے یار دی شادی اے، سوہنے دلدار دی شادی اے۔ خوشیاں دا ویلا آیا، خوشیاں مناویے۔ خوشیاں دا ویلا آیا، خوشیاں مناویے۔ رج رج کے جھمراں وی پاویے۔ کہ اج ساڈے یار دی شادی اے، سوہنے دلدار دی شادی اے۔ خوشیاں دا ویلا آیا، خوشیاں مناویے، رل مل کے جھمراں وی پاویے۔ کہ اج ساڈے یار دی شادی اے، سوہنے دلدار دی شادی اے۔ کوئی کھوہاں دا وے پانی اے، سوہنا وے کوئی کھوہاں دا وے پانی۔ بھائی وسیم وی کسے خاص مہماناں نا شکریہ کچھ سو ادا کرنا چاہدا ہے۔ ویڈیو ساڑی جو چلنی پئی ہے، لیکن کوئی بعض بندے نا تساں پتہ کہ ناں آہستہ آہستہ یاد اچھنے، شکریہ ادا کرنا ہونا۔ جی، او ساڑے بھائی ارشد ہور سیاکھے آلے۔ ٹھیک ہے۔ انہاں نا اساں صحیح دلوں ہوئی تے بالکل، بے حد شکریہ جی، بھائی ارشد، بہت شکریہ۔ تے بھائی ارشد ہوئی گئے، ولی خان ہوئی گیا ڈڈیال توں۔ بھائی اکرم آئے سے، بھائی عدنان آئے سے، واقعی۔ علاوہ چوہدری شکیل صاحب ہوئی گئے کنوڑا توں۔ ٹھیک ہے، بالکل، پنڈی تشریف لائے۔ انکل راجہ مطلوب صاحب۔ راجہ مطلوب صاحب کھتراس نی بڑی خاص شخصیت ہی نا جی۔ انہاں کی اساں کسے بھلی سکنے ہاں؟ جیہڑے کسے تعارف نے محتاج محتاج نہیں، بالکل۔ بہت جانی پہچانی شخصیت تھی۔ بالکل، تو اور خان ظفر خان صاحب نا انہاں بے حد ٹائم دتا جناب۔ ایہہ گل ہے۔ برات آلے دھیاڑے وی، تساں ویڈیو چ وی تکسو، برات آلے دھیاڑے وی مکمل ساڑے نال رہے، اور ولیمے آلے دھیاڑے وی انہاں بہت ٹائم دتا۔ ظاہر گل ہے، دیکھو، اج کل کسے واسطے ٹائم کڈنا انتہائی مشکل کم ہے، اور جنہاں جنہاں بندیاں ٹائم کڈیا، خاص کر ساڑیاں فیملیاں، بعض ساڑیاں فیملیاں انگلینڈ تھی آئیاں صرف چار پانچ دھیاڑے واسطے جیہڑی چوہدری صاحب نی شادی کی اٹینڈ کرنے واسطے۔ تے ہن واپس ہی او چلے گئے، اساں انہاں کی چھوڑی وی آئے ہاں۔ تے ہن اساں ایہہ سا کہ ہن اساں ایک شکریہ ادا کرنا، نال کوئی فائنل پارٹ بنانا سا۔ تے ہن تساں ساڑی ویڈیو نال نال تکنے رہو، تے تساں کی ملنے اساں ویڈیو نے اینڈ۔ مہندی لاڑے نوں اج سنگیاں لانی اے، سوہنا وے اج سنگیاں لانی اے۔ مہندی وی لانی اے تے گانا وی بدھاونا اے، نچنا اے رات ساری سب نوں نچاونا اے۔ مہندی وی لانی اے تے گانا وی بدھاونا اے، نچنا اے رات ساری سب نوں نچاونا اے۔ یار دا ویاہ سانوں چڑھیا اے چا، سارے یار گئے نے مہندی اتے آ۔ کہ اج ساڈے یار دی شادی اے، سوہنے دلدار دی شادی اے۔ کہ اج ساڈے یار دی شادی اے، سوہنے دلدار دی شادی اے۔ او رنگ کیتا کھارے نوں، سوہنا وے رنگ کیتا کھارے نوں۔ نظر نہ لگ جاوے او ساڈے یار پیارے نوں، سوہنا وے ساڈے یار پیارے نوں۔ چاچیاں تے ماسیاں تے مامیاں وی آئیاں نے، بھیناں نے ویرے نوں مہندیاں وی لائیاں نے۔ چاچیاں تے ماسیاں تے مامیاں وی آئیاں نے، بھیناں نے ویرے نوں مہندیاں وی لائیاں نے۔ خوشیاں مناوے اماں صدقے واری جاوے، ابا بار بار متھا چومدا۔ کہ اج ساڈے یار دی شادی اے، سوہنے دلدار دی شادی اے۔ کہ اج ساڈے یار دی شادی اے، سوہنے دلدار دی شادی اے۔ گھڑی خوشیاں دی آئی اے، سوہنا وے گھڑی خوشیاں دی آئی اے۔ ملک تے فضا نے مہندی آن سجائی اے۔ سوہنا وے مہندی آن سجائی اے۔ اک رنگ دے جوڑے سارے دوستاں نے پائے نے، مہندی لے کے یار سارے وار وار آئے نے۔ اک رنگ دے جوڑے سارے دوستاں نے پائے نے، مہندی لے کے یار سارے وارو واری آئے نے۔ مہندی نوں سجا دتا کزناں نے آ، یارا لاڑا لیا موڈھیاں تے چا۔ کہ اج ساڈے یار دی شادی اے، سوہنے دلدار دی شادی اے۔ خوشیاں دا ویلا آیا، خوشیاں مناویے۔ خوشیاں دا ویلا آیا، خوشیاں مناویے۔ رج رج کے جھمراں وی پاویے۔ کس شوق سے پرویا پھلاں دا سہرا، اوئے جانے کس شوق سے پرویا سونے دا سہرا۔ جانے کس شوق سے پرویا پھلاں دا سہرا، جانے کس شوق سے پرویا سونے دا سہرا۔ سہرا تیرا گاندیاں میں شگن مناندیاں، سہرا تیرا، سہرا تیرا گاندیاں میں شگن مناندیاں، ہیرے موتی لال جڑاندیاں، ہیرے موتی لال جڑاندیاں۔ جانے کس شوق سے پرویا پھلاں دا سہرا، اوئے جانے کس شوق سے پرویا سونے دا سہرا۔ آوے بنرا، آوے بنرا، تو بن گانا، شالا جیوے تیرا چاچا ماما۔ آوے بنرا، تو بن گانا، شالا جیوے تیرا چاچا ماما۔ چٹا میں کبوتر اڈار چھوڑیا، ڈھولا تیرے نازاں مینوں مار چھوڑیا۔ اوئے۔ چٹا میں کبوتر اڈار چھوڑیا، ڈھولا تیرے نازاں مینوں مار چھوڑیا۔ آوے بنرا، آوے بنرا، تو چڑھ گھوڑی، شالا جیوے ویراں دی جوڑی۔ آوے بنرا، تو چڑھ گھوڑی، شالا جیوے ویراں دی جوڑی۔ جانے کس شوق سے پرویا پھلاں دا سہرا، اوئے جانے کس شوق سے پرویا سونے دا سہرا۔ کیڈے سوہنے، کیڈے سوہنے تو ہار پائے، دوستیاں لے کے تیرے یار آئے۔ کیڈے سوہنے تو ہار پائے، دوستیاں لے کے تیرے یار آئے۔ چٹا میں کبوتر اڈار چھوڑیا، ڈھولا تیرے نازاں مینوں مار چھوڑیا۔ اوئے۔ چٹا میں کبوتر اڈار چھوڑیا، ڈھولا تیرے نازاں مینوں مار چھوڑیا۔ چٹے کبوتر نے لائی بازی، سوہنی جی شگناں دی رات آئی۔ چٹے کبوتر نے لائی بازی، سوہنی اج شگناں دی رات آئی۔ جانے کس شوق سے پرویا پھلاں دا سہرا، اوئے جانے کس شوق سے پرویا سونے دا سہرا۔ آوے بنرا، آوے بنرا، تو چڑھ کھارے، اماں تیری روپیے وارے۔ آوے بنرا، تو چڑھ کھارے، ابے تیرے روپیے وارے۔ چٹا میں کبوتر اڈار چھوڑیا، ڈھولا تیرے نازاں مینوں مار چھوڑیا۔ اوئے۔ چٹا میں کبوتر اڈار چھوڑیا، ڈھولا تیرے نازاں مینوں مار چھوڑیا۔ چٹے کبوتر دی اکھ کالی، رات اج بڑی نصیباں والی۔ شکریہ ساریاں نا۔ امید ہے کہ تساں کی ویڈیو ضرور پسند آئی ہوسی، چونکہ ساڑے کچھ بھین بھرا ہونے جڑے کہ باہرے ملکاں چ موجود ہے، اچھنا تاں چاہنے سے لیکن کسے وجہ تھی اچھی نہیں سے سکنے، اور او وی چونکہ شریک ہونا چاہنے شادی نی خوشیاں چ، اس وجہ تھی اساں یہ ویڈیو اپلوڈ کیتی تاکہ او وی ساڑیاں خوشیاں شریک ہوئی جان۔ امید ہے تساں کی ویڈیو پسند آئی ہوسی، اگر تساں کی ویڈیو پسند آئی، لائک، کمنٹ تے شیئر کرنا ہرگز نہ بھولے۔ اگر تساں وی اپنے کسے بھیناں بھراواں نی شادی نی کوئی ویڈیو بنوانا چاہنے ہو یا کسے وی قسم نے حوالے نال کوئی اگر تساں ویڈیو بنوانا چاہنے ہو، چونکہ بندہ بعض قیمتی لمحات جڑا شامل نہیں ہونا، اس نی یہ مرضی ہونی ہے کہ اس اپنے جتنے جلدی ہوئی سکے وہ ویڈیو دیکھی سکے۔ اگر اس طریقے نال تساں کوئی ویڈیو بنوانی تو ساڑے نال رابطہ کری سکنے ہو، نمبر تساں نی سکرین پر موجود ہے۔ تے انشاءاللہ پھر حاضر ہوساں کسے نئی ویڈیو نال، تب تک واسطے اللہ سوہنے حوالے۔ وسے ملکو اے سارا ویڑا، آوے نوراں تے گاوے سہرا۔ وسے نوراں اے سارا ویڑا، آوے ملکو تے گاوے سہرا۔ جان کس شوق سے پرویا پھلاں دا سہرا۔ اوئے۔ جان کس شوق سے پرویا سونے دا سہرا۔ سہرا تیرا گاندیاں میں شگن مناندیاں، سہرا تیرا، سہرا تیرا گاندیاں میں شگن مناندیاں، ہیرے موتی لال جڑاندیاں، ہیرے موتی۔